اها خوشي جهڙي ڳالهه آهي. پير صاحب بچل شاهه، پير صاحب شفيع محمد شاهه، هاڻ پنهنجا مٺو ماڇي کي ڀليڪار ٿا ڏيون. واپس آيو آهي سائين. 1200 آيا شاهه، دل کڻيو سائين آيا شاهه 5000، 1216. هن اصل اها نه اصل ويٺو آ، اسم خدا شگر باقر جي امير بخت زميندار مٽيز ويو يار جو يار پاء ادا مشتاق مڱريي سڀن کي آئون پارٿو ڪيان سيٺ حاجي رمضان پنهور کي ته مشتاق مڱريو امير آ نواب آ قسم خدا جو حاجي. مهربانيون سخت ۾ واري بادشاهه جي بادشاهه سما واه ماما صديق زنده باد سخت ۾ وڏو ماما جوکيو وڏو غلام مصطفيٰ جوکيو. واه گلال ابي شيدي هي پهلوان ڏٺو ياري ويل ڏٺو خدا جي قسم افسوس آ خان محمد او خانو. هل اسان به پهلوان آهيون جيڪو پاڻ کي ڏاڍو سمجهي اهو وڙهي باقي اها ڄڻ غلط ناهي. ها سيدي سٺا رشتو ٿا وڙهايو ڀاء. هي ڇوڪرا ته ويرا ڇا ٿيو آ توهان کي ڇورا هيڏا هي ڀلا هتي. سيد پهلواني کي هيرا پهلوان مشري سومرو مشري سومرو 2000 نجف علي 2000 حساب سخت مقابلو. بابو وارو علي ٽوپي صاحب جون وڏيون مهربانيون. علي سائين جيئي سدائين. واه علي يار جا يار. واه سائين پير بچل شاهه. سخت مقابلو. پهلوان. منهنجي سهڻي سائين گادي نشين قبلا سائين پير بچل شاهه پيرا جالو سرڪار جو بل آهي ملهار شريف 500 روپيا. وارو محمد سائين محمد هارون ڪمار محمد هارون ڪمار. پير سائين ميسڻ سائين جي سدائين باري ناتا سخت مقابلو مهربانيون جوکيا برادر جو سخت مقابلو واه پهلوان واه پهلوان آسو مگسي واه ري واه واه آسو مگسي راشد کٽيار سخت مقابلو. ممتاز علي صاحب، محترم سائين مير مرتضيٰ ميمڻ صاحب، سخت مقابلو، واه پهلوان واه، ماري پا چاچڙ واه، ماري چاچڙ واه. اسماعيل رمضان پنهور صاحب، محمد اسماعيل رمضان پنهور. متو سائين سردار احمد شيخ، سيٺ زينل ڪاتيار. واه جمالي واه واه جمالي غلام نبي شيدي. غلام نبي شيدي ڏانهن ڀٽشاهه جو ايوارڊي پهلوان جي سنڌ ۽ بلوچستان ۾ ڀاء ڪري وڏا مقابلا ڪيا، رڪارڊ بيهاريو عرفان چاچڙ. هڪڙو منٽ غلام نبي شيدي جا هينڊي ڪاپ گادي نشين پير سائين ستارا شاهه، پير سائين علي حسن شاهه، پير سائين صوفن شاهه، پير سائين شفيع محمد شاهه، پير سائين بچل شاهه، سخت مقابلو پهلوان غلام نبي شيدي. پير بوتان شهزادا پير سائين عباس شاهه، پير سائين مهتاب شاهه، پير سائين امتياز شاهه، واه پهلوان غلام واري غلام نبي واه، واري شيدي واه، واري شيدي، پير سائين اياز شاهه، پير سائين فياض شاهه، پير عبدالغني شاهه، پير عبدالغدار شاهه، سردار عبدالرشيد ڪرمو صاحب، موتوديدار ڪرمو صاحب ۽ نذير گوگو صاحب، سخت مقابلو، پهلوان ڀي واري واه. آ هلي ته ٻيو مصيبت نه ٿئي گهران ديد ۽ سائين آئون بچن صاحب هجو ڪريان سائين گلدستو جهڙو ڪلاواٽي هر مرد انعام ٿيا مون تي انعام ڪونهي هئي مان مامن جو کي اچيندو ڪريان ۽ سائين بچن صاحب کي گلدستو ڪراچي جو پهلوان آهي امتياز مڱڻ ٻئي ڀلا پهلوان آهن سائين تنهنجو گهڻو انعام آ. سائين جو 500 رپيا ڀاء مامن جو کي ۽ ڀاء ۽ ان جو اجول ان جا پيلا ۽ سير قادر لاکي کي آئون اپيل ٿو ڪريان ڀاء غلام حسين جو کي اپيل ٿو ڪريان ته گلدستي تي انعام رکو 500 رپيا ڀاء مامن جو کي جو ۽ سير قادر لاکي کي اپيل آ ته گلدستي تي انعام ٿيڻ کپي ڇو ڪراچي جو پهلوان آ ٻئي ٽئي ڏينهن تي انعام ڪون ٿيو آ اوهان کي ڪرايان ٿو بل ها. 500 رپيا انشاء الله سيٺ قادر چيئرمين جو اهو 500 رپيا ٿيندو. ڀاء غلام حسين کي اپيل آ ته تنهنجو بل ٿيڻ کپي گلدستي تي. هي ڪراچي جو پهلوان آهي امتياز مڱڻهار گلدستو. سنگار سلام آ سنگارن کي. خليفن کي سلام آ. تمام سهڻو سٽ آ. پير بي سنگار وڏي محنت ڪندو آ پنهنجي پوري ٽيم سان ادا پير بي سنگار، عبدالحميد سنگار، عبدالرشيد سنگار، عبدالشڪور سنگار، محمد هاشم سنگار، ٻارهين پهلوان گلدستا هئا. دل کڻي گلدستو قبلا سائين بچل شاهه سائين بچل شاهه جو ۽ موڪل جي لاء محمد يوسف هڱورو صاحب وڏي منشي صاحب جون وڏيون مهربانيون. سخت مقابلا هيڏا پهلوان ملاح شيدي. دل گادي نشين جو پرچو. قبلا سائين بچل شاهه جو بل ادا آڪاش شريف 500. قبلا سائين مانارا سائين سڪندر شاهه ادا جالو سرڪار گادي نشين ادا آڪاش شريف بل 500. سخت مقابلو واڙي وارا محمد وا محمد سائين. لاکي صاحب پهلوان حفيظ خاصخيلي لي گذارش آهي ناوت ۽ عرفان چاچڙ ٻنهي لي گذارش آهي ناوت. سخت مقابلو پهلوان غلام حسين پٺاڻ راهب شيدي مل پهرين مقابلو سخت مارا چاچا ادلا ماريا اکريون موريون ٻچون ٻنر پاسا پٺا اڌ اڌ من ڪا بلاتي اک بلاتي ننڍو هجي وڏو هجي پوڙهو هجي پڪو هجي ڪارو هجي پورو هجي پوليس وارو هجي چور هجي ملو هجي مهاڻي هجي لڳي تاري وڄي تاري لڳي تاري لڳي تاري وڄي تاري هاڻي پٺاڻو آ هاڻي شيدي شيدي يعني پيٽو لڳي باهه پيٽو لڳي باهه هاڻي شيدي پٺاڻ به پٺاڻ شيدي شيدي يعني پٺاڻ پٺاڻ ها سائين علي سر سائين جي سدائين هي سائين علي سر شاهه سدا آباد ها سائين شفيع محمد شاهه سخت مقابلو منهنجو سهڻو سائين پير صاحب بچل شاهه پير آچارو اچي سيد اياز شاهه سائين اياز شاهه ماريو سائين اياز شاهه بل کڻيو اچي سيد اياز واه ڪاروبار لڳي تاري لڳي. ملاکڙو ڏسجو اتي ۽ اسان جو ايڊمين آ مير سوسو لڳي واري سيد اياز شاهه بخاري. خبر سائين اياز شاهه توسان وڙهندو پر هتان اچي وڃو غلام حسين پٺاڻي آئون مل ڪرايان. وري مهمان ويندا غلام حسين پٺاڻي مل ٿئي. ڀلي غلام حسين پٺاڻ جي مل ٿئي پر غلام حسين مان ۽ رجب مان جيڪو چڙهي اهو مون سان مقابلو ڪري ۽ حد ۾ جيان مقابلو انتهائي سخت آهي پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان هيڏانهن راهب شيدي ٻئي بهترين پهلوان رکيا الله کي ۽ استاد مشتاق مڱريي جون وڏيون مهربانيون ۽ پاڻ مؤمن شخصيت آهي جنهن باقاعده هن ملاکڙي کي چار چنڊ لڳايا آهن. بابا مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي بابا کڻ پنهنجي ڀاء کي رلين ۾ ويڙهي بابا ائين اٿلائي شيديء کي ڄڻو ڌڪ ته اٽي جي ٻوري ڪري پئي هجي ۽ ٻي ڪو منهنجي عنايت او عنايت عنايت الله خاصخيلي منهنجا ڀاء او عنايت الله خاصخيلي گذارش آهي هڪڙو منٽ گذارش آهي ڳالهه اها آهي ته اسان جي پوري دنيا ۾ ملاکڙا ڦيلائڻ واري شخصيت آهي مير حسن سولنگي جي پوري دنيا ۾ پنهنجي ملاکڙا ٽي وي جي ٿرو جيڪي جيڪيٽ پيل آهي ملاکڙا ٽي وي ٿرو پوري دنيا ۾ اسان جي ثقافت کي ڦهلايو اٿس. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو مير حسن سولنگي جو انعام حق آهي. منهنجي سڀنن اميرن سان آيل مهمانن خاصن سان اپيل آهي ته پنهنجو مير حسن سولنگي کي سڀئي انعام ڏيو. ۽ قادر بخش لاکي جون وڏيون مهربانيون آهن جيڪو 500 رپيا انعام ڏئي رهيو آهي پنهنجي مير حسن سولنگي. مير حسن تون سڀني کان وڏ توکي سڀئي انشاء الله انعام ڏيندا. مير حسن سولنگي اسان جو اثاثو آهي جي. ها جڳو خدا پوتو آهيان منهنجا امير ارڪان قادر لاکو صاحب جڳو صاحب جا مهمان آهيون جنهن گهرايو آهي محمد الياس سمون ۽ بادشاهه محمد صديق سمون وڏو محمد چوکيو. ابا تون ٺٽي وارن ڏي پڙ لا ڏي منهنجو شيدي. الله ڪري قوم پار وڃي لهي پار سان به. سخت مقابلو واري سهڻا سائين پير سائين شڪر رضا تنهنجا ويرا وطن توکي مولا جي امان ۾ رهي مهربانيون حاجي محمد صاحب.